اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین، مومنات، مسلمین، مسلمات، اڄ دا ساݙا ٹاپک، اڄ دا ساݙا موضوع، اڄ دی ساݙی گفتگو اور اڄ دا ساݙا پیغام ہے دعائے جوشن کبیر دی فضیلت۔ ایندی تلاوت کرݨ والا کتنا خوش قسمت ہے۔ اللہ دعائے جوشن کبیر دی تلاوت کرݨ والے کوں کیا کیا انعامات نصیب فرمیندے۔ امام علی زین العابدین علیہ السلام روایت فرمیندن کہ میں نے اپݨے بابا امام مظلوم کربلا علیہ السلام کولے سݨے، میرے بابا نے خود اللہ دے رسول محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کول روایت فرمائی ہے کہ اللہ دے رسول ہک جنگ دے وچ ہک بھاری بھرکم زرہ انہاں پاتی ہوئی ہئی، رسول دے جسم کوں بڑی تکلیف ہو رہی ہئی۔ اللہ نے جیلے اپݨے رسول کوں اس تکلیف دے وچ مبتلا ݙٹھے تاں اللہ رب العزت نے اپݨے ملائکہ دے سردار ملک جناب جبرائیل علیہ السلام کوں اپݨے خزانہ بے پناہ دے وچوں دعائے جوشن کبیر کوں اپݨے رسول واسطے تحفہ قرار فرمایا۔ اور اوں جنگ دے وچ بھیجا کہ میرے رسول کول ونڄ جبرائیل، میں اللہ دا پیغام پہنچا۔ اور اللہ دے رسول کول جیلے جبرائیل اللہ دے طرفوں تحفہ گھن کے پہنچا، اللہ دا پیغام اور سلام پہنچایا اور رسول کوں حکم ݙتا اللہ رب العزت نے جبرائیل دے ذریعے کہ اپݨی اے بھاری بھرکم زرہ کوں اتار، اڄ توں بعد اے تیکوں زرہ پاوݨ دی ضرورت نہیں۔ میں اللہ نے جیڑھا تیکوں تحفہ ݙتا ہے، اس دی تلاوت کیتی کر۔ اللہ نے اس دعائے جوشن کبیر کوں تیں مصطفیٰ واسطے اور تیری امت واسطے ذریعہ حفظ و امان قرار فرمائے۔ اس واسطے جیڑھا بندہ، ایندے بہت زیادہ فضائل ہن، بڑے مناقب ہن اور بہت زیادہ فوائد ہن۔ مومنین، مومنات، انشاءاللہ اللہ نے زندگی ݙتی تے ایندے تے کوئی ہور ٻہوں ویڈیو بݨیسوں جیڑھیاں تہاݙے طرف پہنچ ویسن۔ اڄ اتنا کافی کہ جیڑھا بندہ ہک مرتبہ اس دعائے جوشن کبیر کوں ماہ رمضان دی پہلی تاریخ کوں پڑھدے تاں اللہ رب العزت اوکوں شب قدر ݙیکھݨا نصیب فرمیندے۔ وت ایں ہک دفعہ تلاوت کرݨ والے واسطے اللہ ایں عمل دے عوض 70,000 ملائکہ کوں خلق فرمیندے، جیڑھے ملائکہ اللہ دی تسبیح اور تقدیس کریندے رہ ویسن اور اس بندہ خدا دے نامہ اعمال جو ثواب اللہ درج فرمیندے۔ اور اے روایت وچ ملدے کہ اپݨی کفن دے اتے اپݨے جیندیاں تساں دعائے جوشن کبیر کوں لکھو، جیندے کفن تے دعائے جوشن کبیر لکھی ہوئی ہوندی ہے تاں خدا خود حیا محسوس کریندے کہ جیڑھا اپݨے کفن تے میرے ہزار اسم اعظم کوں لکھوا کے آئے، میں اللہ اوں وجود کوں کیویں جہنم دے حوالے کراں۔ تاں اس واسطے بہت سارا، اگر کوئی شخص، کوئی مومن، کوئی مومنہ، کوئی مسلمان ماہ رمضان دے وچ اس دعائے جوشن کبیر کوں ترائے مرتبہ تلاوت چا فرمیندے تاں اللہ رب العزت اوندے واسطے جہنم حرام کر ݙیندے، جنت واجب کر ݙیندے۔ وت اللہ اس شخص واسطے ݙو فرشتے مقرب خلق فرمیندے، اوندے تے مقرر کریندے، جیڑھا اوندی بقیہ زندگی ہے، اوندے وچ او ملائکہ ایندی حفاظت کریندے، یعنی کہ نافرمانی خدا نہیں کرݨ ݙیندے۔ ہݨ اے جتنا جیسی اللہ دی امان دے وچ رہسی۔ اساں سارے مومنین مومنات کوں اللہ دعائے جوشن کبیر دی روزانہ تلاوت کرݨ دی توفیق، بالاخص ماہ رمضان دے وچ زیادہ توں زیادہ تلاوت کرݨ دی توفیق اور سعادت توں سرفراز فرماوے۔ والحمد للہ رب العالمین۔